میں۔ سبحان اللہ۔ سوہݨیا آقا تیری چوکھٹ تے میں لب ملدیاں ملدیاں مر جاواں۔ آقا تیری ذات اتے میں درود گھلدیاں گھلدیاں مر جاواں۔ اللہم صل علی سیدنا محمد۔ حشر تک سبحان اللہ۔ یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں۔ سبحان اللہ۔ اچھا، جیڑھے جیڑھے منیندن ساݙے حضور دے، اتھاں بادشاہواں وی ہن تے اتھاں وی ہن، اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ حشر تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں۔ سبحان اللہ۔ تر ڳئے جو کر ڳئے آقا گدائیاں تیریاں۔ سبحان اللہ۔ اچھا سوہݨے رب نے اپݨے حبیب کوں بادشاہیاں عطا فرمائے۔ وت پیار کیویں کیتے؟ ہݨ توجہ فرمیسو۔ سبحان اللہ۔ کہ پیار کیتا انج خدا نے نال تیرے سوہݨیا، نوریاں دے شاہاں کولوں تلیاں چمائیاں تیریاں۔ نوریاں دے شاہاں کولوں تلیاں چمائیاں تیریاں۔ آخری فقرہ کہ سوہݨے دے نواساں دا ذکر ہی تھی ونڄے۔ سبحان اللہ۔ کیوں سنیاں کوں اس وقت تک ذکر آندا وی نہیں جے تک سوہݨے نبی دے آل دا ذکر نہ ہووے۔ سبحان اللہ۔ جݙاں حضرت امام حسین تے وقت نزع ہے، مدینۃ الرسول چھوڑ کے تے کربلا دی طرف روانہ ہوئے تے اپݨے نانا مصطفیٰ کوں کیا آکھنے، توجہ فرمیسو۔ سبحان اللہ۔ کہ آکھیا شبیر نے، اے نانا، اے وقت ہے نزع، سہہ نی سڳدا دل میرا نانا جدائیاں تیریاں۔ سبحان۔